ئەندامەکی سەرکردایەتیە پارتیا دموقراتا کوردستان سوریە بەحسا ڕەوشا سوریە بگشتی و ڕۆژاڤاێ کوردستانێ بێ تایبەتی کر و گۆت کو پێویستە کورد دێ دەما نها دە یەک بگرن و یانژی دێ پێشەڕۆژێ دە وێ پۆشمان ببن ئەو ژی کو دێ دەمەکی دە پۆشمانی تو سوودێ ناگهێنێ دۆزا کوردی لە ڕۆژاڤاێ کوردستانێ. دە لێدوانەکە تایبەت دە ژبۆی ئارکێ فێسەڵ ناسۆ ئەندامێ کۆمیتا ناڤەندیە پارتیا دموقراتا کوردستان سوریە ڕاگهاند، پشتی دەرباسبوونا هەفت ساڵێن کوشتن، وێرانکردن، بنچاڤکردن و کۆچبەربوونێ بە سەر کریزا سوریە دە نها کریزا سوریە کەتیە قوناغێن داوی دە. هەروەها فێسەڵ ناسۆ گۆت کو کریزا سوریە بە ئاوایەکی درێژ کرد کو جەنگا جیهانیا یەکەم و دووەم بە ڤی ئاوای درێژ نەکریە و بە تەنێ گەلێن سوریە بوونە سوتەمەنی ژ جەنگا سوریە رە و دە ئەنجاما جەنگێ دە بە سەدان هەزار کەس هاتنە کوشتن و شەهید بوون و بە ملیۆنان کۆچبەر بوون و تەڤاییا باژار و باژارۆکێن سوریە وێران بوون. ئەندامێ سەرکردایەتیە پارتیا دمقراتا کوردستان سوریە ئەشکەرە کر و گۆت کو پشتێ دەرباسبوونا چەندین ساڵ بە سەر کریزا سوریە دە هاتە خویاکرن کو کریزا سوریە بڕیا لەشکەری و کوشتنێ نایێ چارەسەرکرن بە تەنێ کریزا سوریە li سەر مێزا گوتوبێژیێ و دانوستاندنان و li گۆری بریارێن ناڤدەولەتی وێ وەرێ چارەسەرکرن. ئەو ژی ژ بەر حەتا وەکە ئیرۆ نە ئۆپۆزسیۆنا سوریە کاریە ڕژێما ئەسەد ژ ناڤ ببێ و نە ڕژێما ئەسەد ژی کاریە ئۆپۆزسیۆنا سوریە ژ ناڤ ببێ. و دەربارەێ ڕەوشا کوردی لە ڕۆژاڤاێ کوردستانێ فێسەڵ ناسۆ گۆت کو دێ دەما نها دە پێویستە تەڤایا ئالیێن کوردی بەرژەوەندیا گەلێ کورد لە پێشیا بەرژەوەندیێن کەسایەتی و حزبی دەینن ژ بەر بێ ڤی ڕەنگی سیاسەت بەردەوام بێ زیان بە دۆزا گەلێ کورد دگهێ. هەروەها ئەندامێ سەرکردایەتیا پارتیا دمقراتا کوردستان سوریا دا زانین کو پەیەدە تاوانبارێ یەکەمە دە تێکچوونا ڕەوشا دۆزا کوردی لە ڕۆژاڤاێ کوردستانێ و پێویستە پەیەدە لە خۆ ڤەگەرێ و دەڤ ژ سیاسەتا خوەیا تاک ئالی بەردێ و دان پێدانێ بە شاشیتیێن خوە بکێ و لە ڕێکەفتنن هەولێر و دهۆکێ ڤەگەرێ. دێ داویا گۆتنا خوە دە ئەندامێ کۆمیتا ناڤەندییا پارتیا دمقراتا کوردستان سوریا گۆت کو ئەرکە لە سەر تەڤایا ئالیان هەوڵ بدن کۆنگرەیەکی نیشتیمانیێ کوردستانی لە هەولێرێ لدار بخن و تەڤایا ناکۆکیان چارەسەر بکەن. ژ بەر ئەگەرەکە مەزن هەیە کو ئەڤ دەرفەتا داوی بێ لپێشیا کوردان دا کو مافێ وان وەرنە پاراستن لە ڕۆژاڤاێ کوردستانێ ژ بەر کو ئەگەر یەکبوون دروست نەبێ دە پێشەڕۆژێ دە بتەنێ پۆشمانی چاڤەڕێا کوردان دکێ.